ምክንያቱም እንደዚያ መቀመጥም ያስፈቅድለታል ማለት ነው። ባቡ ተአኩዲ ሶላት ሌይል ሊመን ሐፊظ አልቁርአን ቁርአን ለሐፈዘ ሰው በተለይ የሌሊት ሶላት በጣም የተጠናከረ ሱና ስለመሆኑ አለበለዚያ መቼ ሙራጃዓ ያደርገዋል። عن السائب بن يزيد رضي الله تعالى عنه أن شريحا الحضرمية ذكر عند رسول الله صلى الله عليه وسلم فقال رسول الله لا يتوسد القرآن. سائب بن يزيد شريح الحضرمي مباله سوية النبي قال عليه الصلاة والسلام تنسى الناس النبي صلى الله عليه وسلم منالو لا يتوسد القرآن قرآن عين تراس قرآن تنترسو عيتنيا بلوال سبحان الله. لا يتوسد القرآن نهي لهون يشلال لا يتوسد القرآن مالت اندارقو هينن قرآن حفظو لتنيا نووي اند مالت نوكو لا يتوسد القرآن من يارق تاديا لليت النسانا قرآن يقرأ لا يسكد بتا الله سبحانه وتعالى وفقت تنستو مراجعة ما درقا اللبت لليت نو يمراجعة وساعته مهن ياللبت اند مالت نو